كم عمرك اليوم؟ እድሜ ስንት ነው ዛሬ? كم بلغت ስንት ደርሰሃል من العمر اليوم؟ ከእድሜህ ላይ ዛሬ بلغت 30 ደርሰሃል أو 40 ወይ أو 40 50 ወይም أو 50 60 ወይም 60 أو دون ذلك ወይም ከዛ ሌላ تعال ና نرى مقدار الربح والخسارة ትርፍና ኪሳራችንን لن أسألك አልጠይቅህም عن ال60 ولا عن ال70 ስለ 60 ወይም ስለ 70 ولا عن ال20 وال30 ወይ ስለ 20 ወይ ስለ 30 سأسألك عن عام እምጠይቅህ ስላለፈው ዓመት ነው سأسألك እምጠይቅህ عن عام مضى ስላለፈው ዓመት بداية العام حتى ከመጀመሪያው ዓመት ጀምሮ እስከ ዛሬ ድረስ كم مرة فاتتك صلاة الجماعة ስንት ጊዜ ሰላት አልጀማ አምልጧል اجرد الحسابات ሒሳብን አወራርድ مرة አንዴ مرتين أو ثلاث ሁለቴ ወይስ ሶስቴ كم مرة ስንት ጊዜ ناداك منادي الله ያላህ ተጣሪ ተጣራ الصلاة خير من ሰላት النوم ከእንቅልፍ ይበልጣል እያለ وواقع الحال يقول النوم ሁኔታ ደግሞ ይላል እንቅልፍ خير من الصلاة